بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔ اما بعد، مرچی ما انشاءاللہ یک مہمیں موضوعے کہ اور حدیث ہم نبی صلی اللہ علیہ وسلم ءِ حدیث بابتا صحیحین بخاری مسلم ءِ، اے بابتا انشاءاللہ چیزے بیان کناں۔ ہمشیں کہ اے ماہ صفر ماہ ایں، یعنی اسلامی ہجرت ماہ ءِ دومی، سال ءِ دومی ماہ ایں، اولی محرم ایں کہ گوست شو اور دومی ماہ صفر ماہ ایں۔ تو اے ماہ ءِ بابتا خاصیں حدیث استیں اور اے ماہ ءِ تہا لہتے خاصیں عقیدہ ہا باطلیں مردمانی توکا شنگا اور اے عقیدہ باطلیں مشرکینانی وہدا، نبی صلی اللہ علیہ وسلم ءِ وہدا مشرکانی عقیدہ بیتگ۔ تو اے بابت ءَ انشاءاللہ چیزے ما اے حدیث ءَ بیان کناں اور شی معنایا۔ حدیث صحیح بخاری اور مسلم ءَ ہستیں۔ واجہ رسول صلی اللہ علیہ وسلم ءَ گوشتگ، لا عدوى ولا طيرة ولا هامة ولا صفر۔ چونیا مومن مسلمان اللہ ءِ بابت ءَ آئی ءَ اے علم بہ بیت، اے عقیدہ بہ بیت کہ اللہ جل جلالہ ءِ دستاں درستیں چیز، اولاً تا آخرا، اے جہان، اے مخلوق، اے مصیبت، تنگ دستی، بیماری، نادراہی، وبا اور ہرچی کہ بنت، درو اللہ ءِ حکم ءِ پدا بنت اور اللہ ءِ حکماں چہ ابید ہچ چیز نہ بیت۔ اور اے اللہ رب العالمین ءَ جا بجا اے عقیدہ بیان کتا اور ہرچی کہ اللہ بلوٹیت ہما ڈول بیت اور یک چیزے کہ اللہ جل جلالہ نہ لوٹیت آ نہ بیت۔ وما أصاب من مصیبة إلا بإذن اللہ۔ ہر مصیبتے، ہر چیزے دنیا ءِ تہا بیگا انت، بیت، بیتگ، اے درو اللہ ءِ دستا انت۔ اے عقیدہ، اے ایمان مومن دل ءِ تہا کامل و پورا بہ بیت اور ہمے یقین بہ بیت اور ہمے ڈولا باور بکن، ہمے ڈولا وتی عقیدہ بداری۔ اور پدا اللہ جل جلالہ ءِ سرا توکل و اعتماد بکن ہر چیز ءِ تہا، ہر چیز ءِ سرا، یعنی وتی ہر معاملہ ہستیں، آ چاہے وشی ءِ تہا، چاہے مصیبت ءِ تہا، وتی اعتماد ءَ اللہ ءِ سرا بکن۔ اور اے مستریں، عظیم تریں عبادتاں چہ یک عبادتے کہ انسان وتی توکل، وتی اعتماد آئی مکمل اللہ ءِ سرا بکن اور ہمے یقین و باور بکن کہ اللہ ءَ چہ ابید، آئی امر ءَ چہ ابید دگہ ہچ ہستے آ نہ بیت۔ اور اے چیز اللہ رب العالمین ءَ مارا حکم ہم داتا، بلکہ اللہ جل جلالہ فرمائنی، وعلى الله فتوكلوا إن كنتم مؤمنين۔ اللہ ءِ سرا ایوکا توکل بکنیت۔ توکل اللہ ءِ سرا ہستیں، دگہ چیزانی سرا ہستیں نہ، بلکہ توکل، اعتماد ایوکا اللہ ءِ سرا بی، پرچی عبادتے۔ اللہ جل جلالہ فرمائے، إنما المؤمنون الذين إذا ذكر الله وجلت قلوبهم وإذا تليت عليهم آياته زادتهم إيمانا وعلى ربهم يتوكلون۔ مومن ادا صفت اللہ بیان کتا۔ مومن صفت ہمے ڈولا بی، مومن عقیدہ ہمے ڈولا بیت، مومن ایمان اے ڈولا بیت کہ وعلى ربهم يتوكلون، آن یک صفت ہمشن کہ آ وتی رب سرا، رب معنی وہ ہمشن کہ ہر چیز رو اللہ دستا ایں، رزق روزیگ اللہ دستا ایں، اور حیات و زندگی اور موت اللہ دستا ایں، خیر و برکت اللہ دستا ایں۔ دنیا ہر چیزے ہستیں، آ درست اللہ امرا چہ کیت۔ رب معنی ہم ہمشیں۔ تو وتی اے رب کہ ترا سرا یقین و باور ایں، صدق ایں، گڑا ہمائی سرا توکل بکن۔ ہمائی سرا اشکا زانگ کار نہ داں۔ تو گوشے زانے کہ اللہ تعالی درستیں چیزاں کارا کن، بلے توکل اللہ سرا نہ کنے۔ اور پدا اے مصیبتانی دیر کنگ بابتا توکل تئی اللہ سرا در کیت، روت اور تئی حیال، تئی وہم، تئی گمان ہمش بی کہ ادا منی بیماری شفا نہ بیت۔ اور پدا اللہ گما شروع کنہ شرک کنگا۔ تو اے چیز مہ بیت، بلکہ توکل ہم اللہ سرا بیت۔ اعتماد وتی کارانی، وتی چیزانی درستاں اللہ سرا بکن۔ اور ہمے پیم اللہ رب العالمین فرمائنی، یا ایھا النبی حسبک اللہ ومن اتبعک من المؤمنین۔ اے نبی، ترا اللہ بسیں، حسبک اللہ، ترا اللہ بسیں، ومن اتبعک من المؤمنین، اور ہرچی کہ تئی اتباع کاں مومناں چہ، آہاں ہم اللہ بسیں۔ درستاں شمارا اللہ جل جلالہ بسیں۔ و بلکہ اللہ تعالی گوشیت، ومن یتوکل علی اللہ فہو حسبہ۔ ہر کس اللہ سرا توکل کاں، وتی اعتماد، وتی یقین، صدق و باور، وتی عقیدہ درو اللہ سرا ایں، اور ہمے آ دل توکا وتیگا داریت کہ اللہ منی کاراں شر کاں، اور اللہ اے چیز قدرت ہستیں، اللہ منی بیماریا بارت، اور دل صدق باور درو اللہ ءِ سرا ایں۔ تو اللہ تعالی گوشی، من یتوکل علی اللہ، ہر کس چو بکنت اور چو بگوشیت اور چو آئی دلا یقین ببیت، فہو حسبہ، گڑا اللہ تعالی آئی بس ایں، گڑا دگہ جاگہ آئی روگ نہ لوٹی۔ وقتی کہ اللہ ءِ بس ایں اور ہمے آیت سرا اگاں صدق و باور بی انسانا، تو آ سک باز گل بیت، وشی توکا کئیت کہ اللہ انچیں ذاتے کہ آ منا بس ایں۔ تو اے درستیں آیات اے دلیل اں کہ مومن عقیدہ ہمے بیت اور اعتماد اللہ ءِ سرا بی مکمل۔ نوں ما اے حدیث نیمگا کائیں، آ صحیحین بخاری مسلم، انچو کہ من گوشت حدیث ایں۔ واجہ رسول صلی اللہ علیہ وسلم بیان کوت، لا عدوی ولا طیرۃ ولا ہامۃ ولا صفر۔ اور نبی صلی اللہ علیہ وسلم توحید، عقیدہ اور ایمان بابت سک باز امت نصیحت کتا، گوشتا، ہر ہما درے، ہر ہما جاگہے، ہر ہما عملے کہ آ ایمان ءِ، اللہ ءِ سرا ایمان ءِ خلاف انت اور آئی ءَ کمزور کن یا آئی ءَ ہلاس کن، اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم مارا آ گوشتگ گوں، تاکہ مئے ایمان بہ بچیت، تاکہ ما شرک ءِ توکا مہ کپیں۔ تو ادا لہتے عقیدہ اں کہ آ مشرکانی ہما دور ءَ عقیدہ بیتگ انت اور اسلام دین وقتے کہ اتک، اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم، اللہ ءِ رسول ءَ اے عقیدہ اور اے وڑا ایمان دارگ اور اے وڑا یقین و صدق و باور کنگ، اے اللہ ءِ رسول ءَ گوشت، اے جائز نہ ایں اور اے اسلام اے چیز ءِ خلاف ایں اور اسلام ءِ تہا ناجائز و ناروا ایں، حرام ایں اور بلکہ شرک ءِ درجہ ہم رسنت ایں۔ تو اللہ ءِ نبی ادا صلی اللہ علیہ وسلم فرمائنت، اولی چیز کہ آ جاہلیت ءِ توکا ہستا، مشرکانی توکا ہستا اے عقیدہ، اور روچ مرچیگا ہم ہست ایں، پرچے کہ اہل شرک ہستاں، اہل شرک ہستاں اور آہانی پد ہستاں، آہانی اتباع کنوک ہستاں اور توحید ہوں ہست ایں، دین ہوں ہست ایں۔ اللہ ءِ نبی فرمائے، لا عدوی ولا طیرۃ۔ اولی چیز ہمشی کہ عدوی نیست ایں، واجہ گوشت صلی اللہ علیہ وسلم۔ عدوی نیست ایں۔ عدوی گوشاں اے بیماری، نادراہی اے کہ آ اے بیماری منتقل بی، دگہ یکے ءَ لگیت، ہمیشی وجہ چہ بیمار بی و دگہ جاگہے روت ایں۔ تو ادا اے وڑیں چیز اشی وجود ءَ منع نہ کتا، وجود ہست ایں۔ یعنی چو ہست ایں کہ بیماری واقعی حقیقت ہمے ڈول ہست ایں کہ یکے دومی ءَ منتقل بیت، یکے دومی ءَ روت ایں۔ اور اے چیز دین اسلام ءَ نہ گوشتہ کہ اصلاً نیست ایں، بلکہ اشی معنی ہمش کہ لا عدوی، یعنی ہما عدوی نیست ایں، ہما کہ مشرک عقیدہ داراں، ہما مشرکانی عقیدہ نیست ایں۔ آہانی عقیدہ ہمے ڈول آیات کہ اے نادراہی یکے دومی ءَ روت ایں اور بغیر اے چیزا کہ اللہ ءِ امر و اللہ ءِ حکما چہ، یعنی آئی ءِ اثر ہست ایں، وت ہمے ڈولا بیت، یعنی بیماری وت روت ایں اور ضرور روت، ضرور دومی ءَ گیپت۔ تو اے عقیدہ باطلیں عقیدہ ای، پرچہ کہ ہچ چیز آ وت نہ ایں، نادراہی بی شر، خیری بی شر، درو اللہ ءِ نیمگا کیت ایں۔ تو ادا لا عدوی ءِ معنی ہمش ایں کہ اے عقیدہ باطلیں عقیدہ ای کہ یکے ہمے بسمجیت کہ نادراہی اے وت روت ایں اور لازم رو۔ چمو استا مرچیگا داں ہر یکے عقیدہ داری، آ ہمے چیزا سمجھی کہ مئے مثلاً ملکانی تہا سہرک بیتا اور اے وبایاں اور اے حقیقت یکے دومیا روت ایں، سہرک روت ایں، وبا رو، ہنی کرونا یا اے حقیقت ءَ اے شتگاں ہستاں، یعنی اثر اشانی ہست ہمے ڈولا۔ بلے یکے اے عقیدہ بداری کہ لازم ہمے ڈولا بیت، اے ہما جاہلیت عقیدہ ایں۔ یا اے عقیدہ بداری کہ اے ضرور، یعنی وت رو بغیر چہ اے عقیدہ و ایمان اور توکل اللہ اور اللہ طرفا اے دل ہچ نہ روت ایں، بلکہ آ گوشی اے بیماری لازم لگی، اے دل توکا آئی ہست ایں۔ اور اے وت کہ بغیر اللہ اذنا، بغیر اللہ امرا، تو اے غلطیں عقیدہ ایں اور اے جائز نہ ایں، اے حرام ایں۔ اے ہما عقیدہ جاہلیت عقیدہ ایں، بلکہ اے بیماری یکے دومیا ہوں لگاں ہستاں، بلے اللہ حکما۔ اے اللہ حکما کیت ایں اور اللہ حکما رونت ایں۔ چمو ہستاں ما بچاریں، سہرک تہا بازیں ہنچیں مردم بیتا کہ ہمے سہرکانی تہا بیتگنت و آہاں دنیگا سہرک نہ بیتا۔ آن توکا منی جند مثلاً ما سہرکانی تہا باز، سک باز بیتگیں، بیمار نادراہ چست کتگاں و ہمینچو بیمار بیتگاں کہ آ ما گاڑی مثلاً پر کتگ برتگاں، دوا داتگاں اسپتالا۔ بلے دنیگا تا الحمدللہ نہ بیتگ۔ مانا اشیں کہ اے نادراہی اے اللہ حکما چہ گیپت، اللہ حکما چہ روت ایں۔ اے نہ ایں کہ نادراہی چہ وت نیمگا وسرا وت و ہر کسا لگیت۔ تو اے وڑیں عقیدہ ہر کا بداری، آ باطلیں عقیدہ اے، شرکی عقیدہ اے۔ اے درو امر اللہ دستا ایں۔ اور اے توحید اے، ہما واجبیں توحید کہ انسان سرا ہستیں، آئی مخالف ایں۔ تو لا عدوی مانا آ ہمشیں کہ نادراہی بغیر اللہ ءِ امرا نہ روتیں، نیتیں۔ وقتی اے عقیدہ تئی ببی، تئی دل تہا خوف ترس در کیتیں۔ پرچی تو زانے اللہ رب العالمین ءِ طرفا ہرچی ہستاں آ کاینتیں۔ اور اللہ ءِ اذن و امر تاں نہ بیت، نادراہی نہ لگیت۔ اگرچہ اے حقیقت کہ یک بیماری دومی بیماری لگیت، اے ہستیں۔ اور اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم ءَ اے بابتا دگہ حدیث ہم بیان کتا، مثلاً مجذوم، نادراہی جذام، تو اے اللہ ءِ نبی فرمائنت، اشیا چہ بتچے، اشیا چہ بتچے۔ اور ہمے پیما اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم ءَ گوشت کہ ہما کہ صحیح و سلامت ایں، آئیا نادراہ ءِ کرا مہ بریت، آئیا نادراہ ءِ کرا مہ بریت۔ ہما دلوت اور حیوان کہ اودا وبا کپتا، چیزے کپتا، اودا مہ برتے۔ تو اے دلیل ایں کہ اے نادراہی یکے دومی ءَ روت ایں، اے سبب ایں۔ انچو کہ اے اللہ ءِ نبی ءَ چیا منع مکن کو گڑا ادا وقتی کہ اے چیز نیست ایں؟ یعنی اے چیز ہست ایں بلے اللہ ءِ امرا۔ اے ہست ایں بلے اللہ ءِ امرا چہ کیت ایں، اللہ ءِ امرا چہ بیت ایں، اور اے ضروری نہ ایں، بلکہ ادا نبی صلی اللہ علیہ وسلم ءَ مارا اسباب زیرگ ءِ حکم دا۔ اسباب زیرگ، انچو کہ ما گوشیں کہ آپ ءَ دور مکن تو بکے، آپ ءَ دور مکن، آ سبب ایں آپ ءِ دور کنگ، تو بکگ ءِ سبب ایں آپ ءِ دور کنگ۔ آپ ءَ دور مکن تو بکے، اے ہلاکت ءِ سبب ایں کہ شما آ نیمگا مریت۔ ہمے ڈولا بیماری نادراہی ءَ واجہ گو ترا ببچے، یعنی اسباب ایں شما بزیرے، اسباب بزیرے، بلے حقیقت ءَ اعتماد توکل اللہ ءِ سرا بی۔ ولا طیرۃ، دیما واجہ فرمائنت ولا طیرۃ۔ تو اے درو چاریں اے چیز بیان کتا واجہ، اے جاہلیت ءِ عقیدہ بتگاں اور اے جائز نہ ایں مسلمان واسطہ کہ آئی ڈولا عقیدہ بداری۔ ولا طیرۃ، یعنی طیرۃ یعنی بدفالی نیست ایں۔ طیرۃ یعنی چہ طائرہ ایں، اور اے جاہلیت دورا بیتا، مثلاً گیشتر کہ مرگے، گیشتر کہ ولا ہام، انچو کہ دیما ہستیں، نبی صلی اللہ علیہ وسلم آئی خاصتاً ذکر کو کہ مرگانی بابتا آہاں یعنی بدفالی کتا۔ اگاں مرگش بال داتا، اگاں راستیں نیمگا مثلاً شتا، تو آہاں ہمے سمجھتا کہ مئے سفر ما کہ روگا ایں، راستیں نیمگا مرگ شت، شر ایں۔ مثلاً اگاں سواری ءَ سوارے، دلوتے ءَ سوارے، یا گاڑی ءَ سوارے مرچیگیں دورا، تو در اتکے راہ ءَ روگا ئے، تو یک چیزے دیت، تو اے چیز چپیں نیمگا شو یا راستیں نیمگا، مرگے یا پشی یا کچکے، اور جاہلیت ءَ ہمے ڈول بیتگ۔ وقتی کہ مثلاً راستیں نیمگا شتا، آہاں سمجھتا کہ مئے سفر وش بیت، سفر ءَ شتگاں۔ اور اگاں آہاں چی چیزے دیتا کہ آہاں حیالا بد ایں، چپیں نیمگا شتا مثلاً، یا کہ دگہ ہنچیں بغیر اے چیزے روگا ہما مرگ جندے دیتا، مرگ جند، گوشتے اے مرگ ما دیتا، لہذا مئے سفر وش نبی، اور سفر اش کوتاہ کتا، سفر نہ شتگاں۔ تو اے عقیدہ کمزوری ایں، اللہ ءِ سرا اعتماد کمزوری ایں، اور اے ہمے معنی ایں کہ اے چیزاں اثر ہا اللہ ءِ حکم ءِ سرا۔ ہر چیز اللہ ءِ حکم ءَ چہ کیت ایں۔ اے چیزاں ہچ ڈولیں اثر نیست ایں اللہ ءِ تقدیر و اللہ ءِ فیصلہانی سرا۔ لا طیرۃ، نی ہچ مرگا اثر نی۔ مرگے بی شر، دلوتے بی شر، حیوانے بی شر، دگہ چیزے بی شر، زمانگ و روچ باں شر۔ تو یعنی اے چیز اشاں ہچ اثر نی اللہ ءِ حکم ءِ سرا۔ چمو است مردم اللہ ءِ سرا توکل اعتماد بکن۔ ولا ہامۃ، اور ہامہ ہمے ڈولا، اے ہوں یک مرگے کہ آ بوم شکلا ایں، ما گوشیں بوم آئی ءَ گوشیں۔ تو اے ہمے مرگے۔ تو اے جاہلیت دورا چو بیتا، اے مرگ وقتے کہ لوگ سرا نشتا، تو آہاں گوشتا نی ضرور مئے لوگ سرا یک مصیبتے کیت۔ یعنی ہمے مرگ گندگا یا نندگا شہ ہمے سمجھتا کہ مئے سرا مصیبت کیت، یکے مریت یا دگہ مصیبتے کیت، یا کہ آہانی عقیدہ اے ڈول ہم بیتا کہ اے مرگ، اے حقیقتا ہما مردگے کہ مرتا، یکے کشگ بیتا، تو ہمائی روح ہمے مرگ تہا بیت کیت۔ اور اے توار جائیں مرگ کہ ہما روح میتے کہ بزاں منی بیرا بگریت، منی بیرا بگریت اور آہاں پدا بیر گپتا۔ اے غلطیں عقیدہ اے، اے غلطیں عقیدہ اے دوہیں لحاظا۔ چمو استا اللہ نبی صلی اللہ علیہ وسلم مئے دین اسلام اے چیز مکن کتا، لا ہامہ، یعنی ہامہ نیستیں، یعنی اے مرگ بدفالی ہم نیستیں، خاصیں مرگ۔ تو اے صرف ہما مثالاں کہ واقعہ ہما وہدا بیتگاں۔ وگرنہ اشتوکا درستیں چیز کیت، ہر ہما چیزے کہ آ اے ڈولا بدفالی نیمگا مردم ببارت اور آ توکل و اعتماد اللہ سرا کم ببیت یا ہمے عقیدہ بداری کہ اشاں اثرے ہا اللہ حکم سرا، اللہ تقدیر سرا، اللہ فیصلہ سرا، تو اشاں ہچ اثر نیستیں۔ ولا صفر، اور صفر ہم نیستیں۔ صفر ہم، صفر یعنی اے ماہ صفرے۔ صفر چہ مراد یعنی صاد گوما ایں، یعنی اے صفر ماہ۔ تو ادا ہوں ہمے ڈولا آ زمانگا اور مرچگیں دورا ہوں ہستاں کہ ہمے عقیدہ بیتا کہ اے ماہ شومیں ماہے، اے ماہ بدیں ماہے، اے ماہ تجارتش نہ کتا، سوداگری نہ کتا، سفرش نہ کتا مثلاً، دگہ جاگہ نہ شتگاں، پرچہ کہ سفر سواد گوما اے ماہ آ سفر نہ جتا۔ گوشتگی ایشی چہ مصیبت کہ یا مئے کار شر نہ باں، سفر وش نہ بی۔ اور ہمے پیما سیر و سانگ مثلاً اے ماہ نہ کتگے۔ تو اے درو جاہلی عقیدہ ہیں، اے درو جاہلی عقیدہ ہیں۔ اور مرچیگیں دورا اے عقیدہ ہم ہستیں، ہمے صورتا یا دگہ صورتا۔ مثلاً ما بازیں بلوچاں وہدا چارشنبہ گوشتی جان مشودے، جنیں آدماں سرجان مشودے چارشنبہ، پرچی کہ مردمے مریت، براتے مریت۔ تو اے ہمے ڈولا ہیں۔ شپا مثلاً لوگا مروپت، اشیا چین چین بیت، یا ناکنا مثلاً مچنت شپا۔ تو ہر ہما عقیدہ ای کہ آ چاہے ماہانی سرا بیت، کہ ایشی وجہ چو بیت، ایشی وجہ چوش بیت، اے مصیبت کہ، بیماری کہ، نادراہی کہ، سفر وش نبی، اے درو، اے ہما بدفالی ہیں، اے درو بدفالی ہیں۔ تو ادا واجہ گو لا سفر، یعنی اے سفر، اے عقیدہ نیستیں، اے عقیدہ نیستیں۔ یک سفر یک معنی ہمشی، یک معنی ایشیں کہ یا کہ اے نادراہی بیتگ، اے نادراہی بیتگ، دلوت حیوانہ گپتگی، تو سفر و لاپ تہا، اور ہمے نادراہی پدا آہانی عقیدہ بیتا کہ سجیں دلوتاں جانورا گیپت۔ تو واجہ نبی صلی اللہ علیہ وسلم اے مکن کو۔ یعنی ہر لحاظا اے ہمے یکیں چیزیں، ہما یکیں عقیدہ ہیں۔ و ہمے پیما سفر ماہ چہ مراد یکے ہمشی کہ سفر اے رول نیست، پرچے کہ جاہلیت دورا یک چیزے اے بیتا ہم کہ آہاں ماہ بدل کتگاں، ماہ بدل کتگاں۔ مثلاً محرم ماہ حرمت والائیں ماہ، آئی توکا جنگ، فساد، اے گیشتر سختی گوما منع ایں۔ اور جاہلیت دورا مشرکاں ہم اے چیزانی احترام کتگ۔ تو وقتی کہ محرم ماہ بیتگ، مثلاً آ حقیقت ماہ و ہستیں، بلے اشاں چون کتا بدل کتا، گوشتگی اے محرم نہیں بزانے۔ ہمے ڈولا ما شما سمجھے کہ اے محرم نہیں، اے چی ماہ سفر ماہ ایں۔ اور پدا محرم ماہ مثلاً آدگہ ماہ پدا جوڑ کتا۔ تو اے ہم باطل ہیں، اے ہم غلط ہیں۔ تو المہم ہمشی کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنت کہ لا سفر، یعنی سفر اے ماہ بدفالی کنگ، اے عقیدہ مشرکانی عقیدہ ہیں، دین اسلام چہ دیر ہیں اور اے جائز نہیں۔ قیل یا رسول اللہ، بعضی روایت ہستیں ڈولا کہ نبی صلی اللہ علیہ وسلم یک جستے کتے، مثلاً اے چیز ہستیں، وقتے کہ ہستیں، آ ہمیں جست کو واجہ رسول صلی اللہ علیہ وسلم، واجہ گوشتے کہ البعیر، یعنی ہشتریں، ما گندگائیں کہ اے ہشتر ما وقتے کہ اشاں یا لہتے ہشتراں گر گپتیں، نادراہی گپتیں، تو ما اے دگہ ہشتراں ہمدا کار ہور کنیں گو، اے درست نادراہ باں، اے درو نادراہ باں۔ اور تو گوشے اللہ رسول، اے عدوا نیستیں، بیماری یکے دومیا نہ روتیں۔ اور ہمے ڈول ما شما بسمجھیں، ما شما گندیں کہ سہرکیں، سہرکا ما گندیں یکے دومیا باز لگیت روتیں۔ ہمے پیم کرونا ہے مثلاً یکے دومیا بتگ، شتگ اور اے ہستیں حقیقتے۔ تو ہمے جست آہاں واجہ رسول صلی اللہ علیہ وسلم ہما ٹیمبا کت کہ تو گوشے واجہ نیستاں اور اے ہستاں، اے حقیقتاں۔ یک چیزے کہ حقیقت ہستیں، آئی انکار کنگ نہ بیت، آئی انکار کنگ نہ بیت۔ تو واجہ رسول صلی اللہ علیہ وسلم یک عظیم جوابے دا اور اے ہر ہم باطل عقیدہ جواب ہے۔ تو واجہ فرمائنت کہ فمن اعدی الاول، کہ شریں تو گوشے کہ اے نادراہی وت رونت یکے دومی لگی، گڑا اے ہما اولا بیماری کیا آورتا؟ اولا کہ نادراہی جند اے کیا آورتا؟ اللہ آورتا۔ تو ہمے ڈولا وقتی کہ اللہ نادراہی آورتا، اگاں یکے دومی لگیت ہم اللہ حکمہ چے، اور اگاں نہ لگیت، آ اللہ حکمہ چے، آ وت نہ روتیں، آ وت نیتیں۔ اے عقیدہ زانگ لوٹی کہ بیماری، نادراہی، مصیبت، درست، تنگ دستی، وشی، گلی، شادمانی، درو اللہ امرا۔ وقتی کہ اللہ اول سرا آورتا، معنی اشیں کہ دگہ کس نیاریت اگر اللہ کاری۔ اور ہمے ڈولا اللہ رب العالمین یکے دومیا آ بیماریا شنگ کنت، اللہ حکمہ چہ بیت۔ چہ وت نیمگا چہ نادراہی ہچبر آ نہ لگیت۔ وقتی اے عقیدہ بی مومن مسلمان ہے تو آ مطمئن بی اور آئی دل تہا خوف و ترس، نادراہی ہے، بیماری ہے، پرچے کہ اے وڑے مردم کہ آئی عقیدہ داری، ہر وقتا کہ اے بیماری منا بیت، آ بیماری بیت، یکے اگہ پشانکے کلگے ہم ہستیں، آئی وترا داریت۔ اگاں یکے دگہ بیماری گندے، وترا داریت۔ ہمے ڈولا آئی توکا وسواس، شک و بے اطمینانی، بے چینی اور ہمے ڈولا دل کمزوری وغیرہ اے درو بنت۔ اشی سبب ہمشیں کہ آئی حقیقت ہما ایمان کمزوریں اللہ سرا کہ ہرچی درست مصیبتے کسانیں مزنیں درو اللہ حکمہ چہ بغیر نیت۔ ہمے ایمان کمزوری ہیں۔ اور ای ایمان کمزور مہ بیت، ای عقیدہ کمزور مہ بیت۔ ہر چیزے بیتیں آ اللہ رب العالمین حکمہ چہ کیتیں۔ تو ای حدیث اے چاریں عقیدہ کہ باطلیں عقیدہ اتاں جاہلیت ءِ، اے آہانی رد ایں، آہانی خلاف ایں، مئے دین اسلام، اے عقیدہ مسلمان عقیدہ نہ ایں، شرک عقیدہ ایں، لہذا اے چیزاں چہ بچگ لوٹی۔ تو اے ماہ، اے روچ اور اے درو ہرچی کہ استاں، اے استار، اے گوات، اے ہور، اے جمبر، اے اللہ ءِ امر ءِ سرا ہچ اشاں اثر نیست، بلکہ اللہ رب العالمین ءِ حکم ءَ چہ درست کاینت۔ اے عقیدہ دارگ لوٹی۔ اللہ تعالی مارا شرک عقیدہ چہ نجات بدا اور توحید سرا قائم بکن۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔